أبزي مدنق فيديو نبزحات عماوتي إناتا دفرا ناتا قتلان إناتا سرقان هيوتن زنبرا دنبرا نيحان سفر أوالد نايت ختما بوليس اتسقاي تتون خبللن ولا كوانتا تحتتا من عينت مفتحك رخوا بدي مخالن نصانتن بعرسن كميجيرن كم درخبأو نريكم يدخون ازي نمئمان دخبت تاريك اب هندي ماراشتران هاجر وشتي دنبرا سقاين مكران مخال كساب زابين كساب 400 تزقع أوالد ابتني كتما بيت فردوشتي دقبرأو مدنق تاريخيو إذا قطامي أب عالم نزلو نبزحات بتتفلالي ملكعو خفيلو نبزحات ناما قوتا إنيرو لتنفرق أوالد أبت بيت فردوشتي بزقبرأو عبي قدلي كاب صرف يترف كبرو يزقبأن انتبلو قالوا الدما حقي أبزلو حقر وقاداس أب بيت فردوشتي كبيت دخوانا مسكح فردي تبوحبوو كتيف زقبو سرحي كبلو تسامي عميوم نسخاتكمون فتوات تعذبتنا اتفيديو لحرم عزابكم تسمعكم أو كومنت صحفولنا زي أب هند هاجر كابد ترايو شكنات كنسلت مانجو اتحدد خنا ناي أكو هدافي تاريخيو حبيركم ناصنحو بهارات كالتشرن يدبهال بعصر شعات سبعان حدن أب هندوش تتوليدو بهارات ببزحي أكو هدافي ناتبهال زصواع انتخون زي شكان سب بتعمد خاكاب ستبهال بيتسب تولدن تخون كل تحواتون نيرمو ناي أكو بيتسب دنبرو لخبابي بسفرسو غزاوتي دتملأ انتخون أبت ختما بزحات دخاتات كابز نبرلو سبات اتحادة سفري نيرو كابز تلعلون أبت خبابي كابز نبرو بزحات قبن النار إيز عابي أكو جنا بغنعنتو نابزي يدلو تقبرات كسحب جمرة بزعواز سب بصحفو حد سبات انتزاربو أكو أبز عابي اللو سفر وشتي كلتا عبيت غانكتات ونيرم أكو ياداف نزياتهم بدن بنت عزب درأيام نجارات ناي بعل هيوت نخوصدم جزاي وسدلو نيرو بقلطف نعرسو نشتيغانج بمئكاب مسكحت جبانات كفتم جمرة ناي أكو جبانات بتعمي بزحات انتخونو مجواي سرقي أجديد كعمزن كتلازن دتحوسيهم نيرم إذا سب كاوز فتمهم جبانات لتم حدات كزاربكم مسئ أكو أبسفر وشتي نبزحات والد كان مقساسو استلعله أبحد حج جزا بنهاتو تتقعيت زخونة تقوال كمتهلو كلهم نايت سفر سبات يأمنو يوم إذا سب كابر وعن لعلي أوالد تقاسيسو إيو أوالد نايت سفر كاب جزا كي وزاتا عازين أب جزاين كوف زبلان يرن أب حدا جزا إزو الكسب أشابي استبهالة تقوال أب كدمي قوال 10 دشا علمة زغتلان تخون نزي مسكح نجر استعذبت قوالا مستزارب تلارنا بلعنا نيرنا كابو أكو بمعصب يريأتو كابون نحاوي محازا كم دخونا كمسل فتنا قصيلون نأدي سحبو ندقى بموسى بكارا غيرو أبو يقتلا كابون نإزنا ورقي نخوصد كبل إزنا كم زغورتون بتمساسالون نإيدا كاتيم كوصلو سلدي كألا إيدا قوريتو وسيدو يكتبل كألا هبايا زول كسب كابستغاسسن بزحات والد بتوساخي نربع توالد قتيلو أبناء بابور حديد رئيس اندبري وإيو بخال أقاطامي إذا كانوا الكسب أبت مشات 10 ساعات كبابي ناب حدا جزا سبير بمئتاو أبت جزا وشتي مس نبرو بعل حدارات نت سبايا بخارا أب أجرو هاريمو نعرسا دما ناب شقا وشتأتيو لحرم قلافو مسابيتو قديدو بموساد تقاسيسو وأيو نزد دحر مقبارون دحر 3 ساعات ندحار ناب جزا أنخت كيد سديد وأيو بخال إجزا دما نيت سفر سبات كم ززاربو حنت نيت سفر نباريت كم مرعام سوصت عمي زوايو بخاله معلت دما نحنت قال أبقد مدكان أبقد مناي سفرة سباتن دساقايان تخون سباب استأكبلو أطواتها زغورة من تخون نخل أكالا أبو قراريتو قتيلو أيو إذا سب زسرحهم سرحتي نبوليس كحبر زبالة حدا سب بخارا قتيلو كم زدفقو نايت سفر نبرتي سداز فلتو دفيرم كقبرو يفرحو يوم ناي أبكو مساكحت قبنات أبزدك وارزو ينبرون كواداس إنا قدديهم نيرم إذا كان سب نسعبتون نحنتي ولا مسولدت 10 معلتي زي حلفة حراس زدفروا انتخون إذا مسكين قال قبل عليا ندادي بمفساسن حو بمقصالن هيوتا أطفئة إياه بخال معلتون زي أتوم كاب انسسا زي ناقاسو وجلتات يشوعات ورح تنستي زنبرت قال أمن قدي سب كله النار أيوم عمي تما أيوم إذا سب نزمت أيه في تكبر أبول 10 عمد قلعة كي ترفه زوعلو انتخون نتوم سعبتون كيدوم نزعمت أنا والد نخمسولو يزوم نيرو
نايت سفر نبرتي تزبصحهم ني عامز مطقعتي مبزحتو اجزا نبولايس حبريتا زبصحو كان تخونو እቶም ፖላይስ ስጉምቲ ካብ ምውሳድ ንኣኩ መንከም ዝሓበረሉ ይዛረብዎ እዮም ነይሮም። ንሱ እውን ብግዲኡ ነቶም ዝሓበረሉ ሰባት ስጉምቲ ይወስደሎም ነይሩ። እዚኣቶም ብመስተን ብገንዘብን ዝተገዝኡ ፖላይስ ካብቲ ናይቲ ሰፈር መሳኺን ሰባት ሓለዋ ኣብ ክንዲ ዝገብሩ ብግልባጡ ነቲ ጨካን ገበነኛ ኣኩ ዝደለዮ ይገብሩሉ ነይሮም። እዚኣቶም መሕፈርቲ ፖላይስ ኣብ ናይ ኣኩን ናቱ ጉጅለን ከም ዝተዓመፀት ንፖሊስ ኣብ ዝሓበረትሉ ሰዓት ፖላይስ ብዘደንቕ መልክዑ ንዓርሶም ኣብቲ ጉጅለ ኮይኖም ዓሚፆማ እዮም። ናይቲ ሰፈር ሰባት ኣተሓሳስባ ካብ ፍርሒ ንእሽተይ ናብ ድፍረት ዝቐየረሉ ካልእ ኣጋጣሚ ግን ኣብ ሓደ ግዜ ተፈጥረ። እዚ ዝነበረሉ ከምቲ ዝለመድዎ መሰክሕ ገበናቶም ፍጹም ዝቐጸሉ ኣኩ ምስቶም ጉጅለታቱ ናይ 13 ዕድመ ቆልዓ ንዝኾነት ሓንቲ ጓል ዓመፁ። ኣብቲ ሰዓት በቲ ነገር ምርር ዝበላ ናራይ ዝተባህለት ናይቲ ሰፈር ነባሪት ናብታ ናይቲ ቆልዓ ዓደ ናብ ዝኾነት ከይዳ ናብ ፖላይስ ክሲ ንኽትቐርብ ትዛረባ። ናይቲ ቆልዓ ዓደ ግን ወላ ሓንቲ መፍትሒ ንዘይብሉ ነገር ሂወታ ናብ ሓደጋ ምእታው ስለ ዘይደለየት ከይተሰማምዐታ ትተርፍ። ናራይ ግን እቲ ነገር ብቐሊሉ የገደፈቶን ብዓርሳ ብምኻድ እቲ ገበን ተዛረበት። እቶም ፖላይስ እውን ከምቲ ዝለመድዎ እቲ ነገር ንኣኩ ተዛረብዎ። በዚ ዝተቆጠዐ እቲ ገበነኛ ውልቀ ሰብ 40 ሓሸኽራቱ ኣኪቡ ናብ ናይ ናራይ መንበሪ ገዛ ይምርሕ። ኣብ ኢዱ ኣሲድ ሒዙ እዩ ነይሩ። ንገዛ ድሕሪ ምኽባቦም ኣኩ ዓውታ እናስመዐ ነቲ ክሲ እንተልዒላቶ ከም ዘየሃስያ ተዛረበ። ናራይ ግን ነቲ ማዕጾ ዓፅያ ኣብ ውሽጢ ብምዃን ናብ ፖሊስ ደወለት። እቶም ፖላይስ እውን ከም ዝመፁ ዋላ እኳ እንተተዛረቡ ናብቲ ቦታ ግን ክመፁ ኣይከኣሉን። ነቲ ማዕጾ እናሓረመ ትዕግስቱ ዝወደአ ኣኩ ዓው እናበለ ኣብ ገጻ ኣሲድ ከም ዝደፍኣላን እንተሒዝዋ እውን ምዕማጥ ጥራሕ ደይኮነስ ሓሲባቶ ብዘይትፈልጥ መልክዑ ከም ዘሳቀያ ክዛረባ ጀመረ። መልሲ ክረክብ ብዘይምኽኣሉ ነቲ ገዛ ሰቢሩ ንምእታው ክሃርሞ ጀመረ። ኣብቲ ሰዓት ብዝገርም ብልሕን ድፍረትን ናራይ ኣብ ገዛ ውሽጢ ንመግቢ መብሰሊ ዝጥቀማሉ ሲሊንደር ብምኽፋት በቲ ጋዝ እቲ ገዛ ድሕሪ ምምላኣ ክብሪት ኣልዒላ ሰቢርኩም እንተኣቲኹም ነቲ ሓዊ ኣቃፂለ ተታሒዝና ክንሞታ ኢና ክትብል ተጠንቀቖም። ኣብ ደገ ዝነበሩ ገበነኛታት እውን ናይቲ ጋዝ ጨና ስለ ዝጨነዎም ካብቲ ከባቢ ብቕልጡፍ ይኸዱ። እዚ ናይ ጅግና ተግባር ግን ንብዙሓት ናይቲ ሰፈር ኣዋልድ ድፍረት ኮነን። በዚ እውን ዝተላዕለ ናይቲ ሰፈር ኣዋልድ ናይ ኣኩ ሰዓብቲ ካብቲ ሰፈር ኣብ ዝሓልፍሉ ሰዓት ብእምኒ እናሰንደዋ ክሰግኦም ጀሚረን ነይረን። ናይቲ ገበን ጉጅለ ኣባላት እውን ናይቲ ሰፈር ነበርቲ እናተማረሩ ብምምፅኦም ስዒቡ ገዲፎሞ ምኻድ ይመርፁ። ኣብ 2004 ኦገስት 6 ናይቲ ሰፈር ኣዋልድ ተኣኪበን ብምኻድ ናይ ኣኩ መንበሪ ገዛ ኣቃጸለኦ። ኣብቲ ሰፈር ካብ 10 ዓመት ንላዕሊ እናሳቀየንን ከም ልቡ እናገበረንን ዝነበረ እዚ ጨካን እቲ ዝተፈጠረ ነገር እንትዕዘብ ንሂወቱ ብምፍራሕ ናብ ፖሊስ ስቴሽን ከይዱ ሓለዋ ንኽግበረሉ ሓተተ። እቶም ፖላይስ እውን ናይቲ ሰፈር ነበርቲ ክሳብ ዝረጋግዑ ግዜ ንዓርሱ ጥቕሚ ክብሉ ክንደሻዕ መሰካሕቲ ገበናት ክገብር ንዘይኣሰርዎ ኣኩ ሕጂ ናብ ቤት ማሕየር ክኣቱ ገበርዎ። ካብዚ እንድሓር ግን ብኽልተ ኣጋጣሚታት ናብ ቤት ፍርዲ እናተወስደን ከሎ ብዙሓት ናይቲ ሰፈር ነበርቲ ተኣኪበን መጥቃዕቲ ንከብፅሓሉ እንትፍትና ኣኩ ወላ ሓንቲ ከይኮነ ክተርፍ ክኢሉ እዩ። ኣብ ኦገስት 13 ዝተፈጥረ ነገር ግን ካብዚ ዝተፈለየ እዩ ነይሩ። ንዓርሱ ድሕንነት ክበሃል ኣብ ትሕቲ ቀይዲ ዝወዓለ ኣኩ ናብ ቤት ፍርዲ ንኽቐርብን ድሕሪ ዝተወሰነ ግዜ እንድሓር ግን ብነፃ ክስደድ ምዃኑ ናብቶም ናይቲ ሰፈር ነበርቲ እዝኒ ይበፅሕ። ኣብዚ ሰዓት ንዓማውቲ በዚ ሰብ ይዕመፃን ይሳቀያን ዝነበራ ናይቲ ሰፈር ኣዋልድ ብቁፅሪ ካብ 200 ንላዕሊ ዝኾና ዱላን ናይ በርበረ ሕሩጭን ብምሓዝ ናብቲ ቤት ፍርዲ የምርሓ። ብትዕግስቲ ኣብ ቤት ፍርዲ ቅድሚት ወንበር ኮፍ ኢለን እናተፀበያ ድሕሪ ምፅንሐን ብግምት 8 ፈረቓን ከባቢ ኣኩ ናብቲ ቤት ፍርዲ ብፖላይስ ተዓጂቡ ይመፀ። ናብ ውሽጢ ምስ ኣተወ ግን ኣብ ቅድሚት ኮፍ ካብ ዝበላ ኣዋልድ መንጎ ኣብ ቀረባ ግዜ ዝዓመፃ ሓንቲ ጓል ተዓዘበ። እዚ ሕፍረት ዘይብሉ ሰብ ኣብ ቅድሚቶም ፖላይስ ኣመንዝራ ኢኺ እኳ ደኣስ ተመሊሰ ክዕምፀኪ እየ ኢሉ ተዛረባ። ኣብቲ ሰዓት እታ ጓል ብሕርቃን ጫማኣ ሰንድያ ኣብ ገጹ ድሕሪ ምህራማ ኣነ ወይ ንስኻ ካብ ክልቴና ሓዴና ክንመውት ኢና እምበር ኣነ ብሂወት እናሃለኹ ብሂወት ኣይትነብርን ኢኻ ብምባል ተዛረበቶ። ኣብቲ ሰዓት ኣብ ቤት ፍርዲ ውሽጢ ዝነበራ ኩለን ኣዋልድ ተላዒለን ኣብ ልዕሊ ኣኩን ሒዞሞ ንዝነበሩ ፖላይስን በርበረ ይደፍኣሎም። ኣብቲ ሰዓት ኣዒንቶም ስለ ዝተቓፀለ ወላ ሓንቲ ክገብሩ ደይከኣሉ ፖላይስ ገዲፈን ንኣኩ ሒዘን ብምውዳቕ ድሕሪ ምህራመን በቲ ዝሓዝኦ ካራ ካብ 70 ግዜ ንላዕሊ ብምህራም ኣብኡ ቀተልኦ።
እዚ ብጣዕሚ ጨካን ሰብ ነዚ ኩሉ ግፍዒ ድሕሪ ምግባሩ ኣብ መወዳእታ ሰዓት ንኽመውት ምስ በፅሐ ቤዛኽን ይቕረ ግበራለይ ደጊመ ኣይገብርን እናበለ ክምሕፀነን ጀመረ። ኣኩያ ዳፍ ኣብ 15 ደቂቕ ውሽጢ ህይወቱ ቆላ እንተሓለፈት እተን ኣዋልድ ድሕሪ ምሟቱ ደጋጊመን እናሃረምኦ እየን ነይረን። እቶም ፖላይስ ነቲ ኩነታት ጠጠው ከብሉ ዋላ ተዘይከኣሉ ድሕሪ እቲ ነገር ንብዙሓት ኣዋልድ ኣሲሮም እኳ እንተነበሩ እኹል መረዳእታ ስለ ዘይነበሮም ግን ኩላተን ብነፃ ተፈቲሐን እየን። ፍትዋት ተኸታተልትና ዘቕረብናልኩም መደነቕ ታሪኽ ነዚ ይመስል ነይሩ። ንስኻትኩም ከ እንታይ ርእይቶ ኣለኩም? ሓሳብኩም ኣብ ኮሜንት ግደፉልና። ነቲ ቪድዮ ተፈቲኹሞ ላይክን ሸርን ብምግባር ሓገዝኩም ኣይፈለየና እናበልና ኣብ ቀጻሊ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ኩኑ።